تہاݙے سامݨے سید الذاکرین سید صابر عباس شاہ اور انہاں توں بعد انشاءاللہ ذاکر اہل بیت تنویر عباس شیخانہ صاحب، برآمدگی مخدوم صاحب کراسن اور ݙیہاڑیاں تے ودا دعا منگناں، کدوں سݨسی رب فریاد اے۔ چھل دل میری اتھ نکلے جتھے ݙومنا ہے رس سجاد اے۔ بھائی مومنو، میں سید ہاں شوکت شاہ دا بیٹا۔ میرا ابو فوت ہوئے، چھوٹے چھوٹے میری بھیݨ، چھوٹے چھوٹے بھائی ہن۔ ٻاوے ہوری میݙے ڄاݨدن، شام the time ہے، چھوٹے چھوٹی بھیݨ دعا کریسن، حق سمجھ کے، قوم سمجھ کے یتیم دی مدد کر چھوڑیا۔ شام the time ہے، سید میں۔ تساں تھوڑی تکلیف اس پاسے کرݨا پئے گا۔ دور تک ڳلی اچ اے جگہ خالی، تھوڑے نزدیک تھیو، تھوڑے جے مہربانی، اس پاسے تھوڑے تھیو نا۔ میرن بھائی جان، تھوڑے تساں نال، نیاز حسین، نال، بالکل نال ہو جاؤ۔ اے جگہ خالی، کافی تکلیف ہوندی پئی مومنین۔ سارے رل کے آ جاؤ۔ بھائی جان، تھوڑے نال، نزدیک، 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 جگہ پورا ہو جائے۔ اے مہربانی، مہربانی، مہربانی۔ جیڑھے آندے پئے اڳے آ جاؤ، اتھے سجے منبر پاک دے اڳے بالکل جگہ خالی ہے۔ ٻیٹھے نوں تکلیف نہ ݙیو، تساں آ جاؤ۔ اڳے منبر دے سامݨے آ جاؤ بھائی۔ سائیڈ تے ٻاہندے پئے ہو، داد توں بھڄدے پئے ہو۔ آ جاؤ۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! حق بلند کر کے اچا ٻول کے نعرہ حیدری! بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد. اللهم صل على محمد. صلوات تلاوت فرماؤ۔ ذکر پاک دی قبولیت واسطے ایک دفعہ پھر صلوات بآواز بلند۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بلند تر صلوات۔ دعا ہے مالک سارے مومنین و مومنات دی عبادت قبول فرمائے۔ اللہ جملہ بانیان دا فرش عزا وچھایا قبول فرمائے۔ بانیان دے جو مرحومین ہن، حاضرین دے جو متوفیان ہن، مالک درجات بلند فرمائے۔ جتنے زن و مرد تشریف فرما ہن، مالک انہاں ساریاں نوں اس سال کربلا و شام دا زوار بݨاوے۔ کہیں جھولی اچ پتر نہیں تاں اللہ وارث عطا فرمائے۔ تنگ دست ہن، مالک رزق وسیع عطا فرمائے۔ اللہ ساݙے حقیقی وارث دا جلد ظہور فرمائے۔ انہاں دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات۔ حکم ہے اس شہنشاہ دا مضمون پڑھو، اس بادشاہ دا مضمون پڑھو جس نے صحرا کو معلیٰ بنایا، صحرا کو معلیٰ کہیں بݨایا؟ حسین ابن علی۔ جئیں صحرا دی خاک کوں خاک شفا بݨایا، اونکوں حسین آہدن۔ بسم اللہ۔ یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں۔ توجہ فرمیسو۔ یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں، کرب و بلا کو دیکھ کر نیت بدل گئی۔ جوانیاں مار، جوانیاں مار۔ سبحان اللہ۔ حیدری۔ کربلا ہک اکیڈمی ہے، اتھاں معلم رضا پڑھیندن۔ سٹاف ہوندا ہے کل 72، تے سرفروش ہن، انا پڑھیندن۔ انہاں دے مضمون وی عجب ہن، ادب پڑھیندن، حیا پڑھیندن۔ حسین جڳ نوں صبر پڑھیندن، جناب غازی وفا پڑھیندن۔ حیدری۔ اس بادشاہ دا مضمون، عاشق قدوس سبوح، سید فخر اعظم الوہ، ختم المرسلین دا نونہال، اداکار افسانہ جمال و جلال، شہید انسانیت، بلکہ محسن انسانیت، بلکہ محسن شرافت، بلکہ محسن شریعت، سوا لکھ انبیاء دی لڄ، کائنات دے غریباں دا سہارا، کائنات عالم دے شریفاں دی عزت دا محافظ، کون؟ حسین ابن علی۔ تہاݙی کتنی عقیدت ہے پراݨی ذاکری نال۔ حالانکہ جتھاں ونڄوں جوان حکم ݙیندن، نویں قصیدے، نویں طرزاں، نویں قصیدے۔ جھنگ اچ جوان ملن، ٻچے ملن، بزرگ ملن، بھئی ساکوں پراݨی ذاکری سݨاؤ۔ تہاݙی عقیدت دا احترام ہے بھائی۔ میں تہاکوں جملے سݨاواں۔ تہاݙی ساݙی جنس ہور، 14 دی جنس ہور۔ ڳل میں شروع کر ݙتی۔ اگر اساں جیہے ہوندے یا اساں انہاں جیہے ہوندے، اللہ امان، ݙساں کتنا فرق ہے۔ میں جھنگ دی ڳلی لے کے جا رہیا ہاں، مینوں اپݨے چار قاتل نظر آ جاندن، میں رستہ بدلساں، اپݨی زندگی بچیساں۔ کیسے بہادر ہن حسین ابن علی۔ مرتجز تے سوار ہو کے خیمے دے ٻاہر آ کے نا، اے ہر پاسے نگاہ فرمائی تے جتھے قاتلاں دا رش ہئی، حسین گھوڑا انہائیں ول لایا ہے۔ ساݙی جنس ہور، 14 دی جنس ہور۔ اے کائنات دے او بہادر ہن بابا، قلب لشکر اچ آ کے تلوار بے نیام کر کے، 9 لکھ دو ݙیکھ کے تلوار الحد بلند کر کے اچی آواز نال فرمیندن، بے کس نہ سمجھو شیر الٰہی کے لال کو۔ فرمیندن، جبریل جانتے ہیں ہمارے جلال کو۔ نعرہ حیدری۔ میکوں حکم ݙتے نے بھئی جھنگ اوویں پڑھے جیویں سیٹی اچ پڑھدے ہو۔ میں آکھیا جے مجمع اوہا مل ڳیا تاں اساں تاں ہوئے ہیں۔ تساں اوویں سݨݨ تے جڑ ڳئے، تساں ݙیکھو جو حسین بادشاہ نے حملہ کیتا کیویں۔ بھائی جان، 71 جوان دی لاش دے حلقے اچ تلوار کوں بلند کرݨا، اے حسین دا کم ہا۔ بسم اللہ جوانی مان۔ ایویں ہر پاسے ݙیکھ کے نا نعرہ تکبیر بلند فرمایا، اللہ اکبر۔ غالباً انیس دا شعر ہے۔ اس نعرے فوج تے اثر کتنا کیتا ہے؟ انہاں لکھا ہے، غل تھا کہ برق گرتی ہے ہر زرہ پوش پر۔ ہک ٻئے نوں آہدن، بھاگو خدا کے قہر کا دریا ہے جوش پر۔ جوانیاں نصیب ہووے، جوانیاں نصیب ہووے۔ بسم اللہ کرو مل کے بھائی، حیدری۔ بسم اللہ کرو۔ بھاگو خدا کے قہر کا دریا ہے جوش پر۔ شبیر دے چہرے تے جلال، اکھاں سرخ۔ اے سارا منظر ݙٹھا ہے حمید ابن مسلم۔ اے ودا لکھدا ہے کربلا دی تاریخ، رعب امامت توں بدن کمبے۔ ایویں کمبدے ہتھ ٻنھ کے آہدے، مولا، اڄ سویرے دی تہاݙے اتے بڑیاں تکلیفاں آئیاں۔ کہیں لاش تے آندیاں ویندیاں انج جلال نظر نہیں آیا۔ مولا، اس ویلے ݙسو، اے جلال اتنا ہݨ کیوں ہے؟ اتنیاں تکلیفاں دے بعد۔ جھنگ آلیو، تہاݙے میݙے امام نے پریشان وال چہرے توں ہٹا کے تے حمید دو ݙیکھ کے فرمیندن، ہݨ چھیکڑی وار ݙکھیندا ہے پہلی مظلوم لڑائی۔ فرمیندن، محنت توڑے نور نظر گھن ڳئے، اکبر عباس نے کمر نوائی۔ میں پتر ہاں حیدر صفدر دا، میکوں تھنڄ خاتون پلائی۔ وچ حشر دے حشر بپا ہوسی، جݙاں تیغ شبیر چلائی۔ حیدری۔ مہربانی بھائی، مہربانی میرا بچہ۔ آہدے اتنے پیاسے، اتنے زخمی لڑ سڳدے؟ میرے بادشاہ نے فرمایا، حمید، مینوں اس اللہ دی قسم جیندے قبضہ قدرت وچ ہے میری جند و جان، اڄ دسویں دے ڈھلدے ݙینہہ نوں میں او جنگ کرݨا ہے، اڄ میں او تلوار چلاوݨی، اڄ لفظ بیعت نوں میں ایویں ختم کرݨا ہے۔ کہیں زمانے دے کہیں حکمران ساݙی آخری حجت دے آندیاں تک کہیں امام توں بیعت منگݨ دی جرات چا کیتی، میں بتول دا دودھ کیوں پیتا ہے؟ حیدری۔ مہربانی بھائی، جوانیاں ماݨو میرے ویر۔ اس آکھے بسم اللہ مولا جی، کھاؤ جنگ۔ بادشاہ فرمیندن، اتنا جلدی جنگ نہیں ہے، جتنی فوج ہے، اے ہندو نہیں، نصرانی نہیں، میرے نانے دا کلمہ پڑھدن۔ تے مینوں پتہ ہے جو میرے قاتل نال کیا تھیوݨی ہے۔ میں نہیں چاہندا میرا قاتل، میرے نانے دی امت میرے قتل وچ ہتھ رنگین کر کے جہنم وچ آئے۔ میں پہلے انہاں ساریاں نوں دعوت حق ݙیساں۔ من کے حق دے راہ تے آسن تاں پچھلیاں معاف کر ݙیساں۔ جگ سݨ یار حسین بھائی۔ اس آکھے جے حق دے راہ تے نہ آئے تاں ول؟ میرے امام فرمیندن، جے حق دے راہ تے نہ آئے تاں ذوالفقار لے آیا، اونویں چلیساں جیویں میرا بابا علی چلیندا ہا۔ اس آکھے ٹھیک ہے مولا۔ میرے امام لٹھے پچھلے سعد دو، سعد دا پتر، ہک منٹ اپݨے فوج نوں خاموش کر، میں بڑی ضروری اہم ڳل کرݨی۔ اس آکھے میری جرات نہیں، اتنی بڑی فوج ہے، میں کیویں چپ کراواں؟ تین مرتبہ میرے امام نے فرمائے، فوج نوں خاموش کر، میں ضروری اہم اعلان کرݨے، ضروری ڳل کرݨی۔ اس آکھے میری جرات نہیں، اتنی بڑی فوج توں میں کیویں چپ کراواں؟ زمانے دے امام فرمیندن، فوج تیری، حکمران توں، اگر اپݨی فوج توں توں چپ نہیں کرا سڳدا، آکھیں تاں میں تیری فوج نوں خاموش کراں۔ اس آکھے کرا لو۔ اوندے ذہن تے آئی بھئی ہک اتنی بڑی فوج توں کیویں چپ کرا سڳدا؟ ایکوں اے پتہ نہیں نا بھئی امام امام ہوندن، بھاویں جس رنگ وچ ہی ہوون۔ قبلہ میرے امام نے ہک ہتھ دراز کیتا تے فرمیندن، خاموش، رک جاؤ، عزت حسین دی قسم ہے، جتھے ہتھ ہا اتھائیں رک ڳیا، جتھے زبان ہئی، جتھے قدم ہئی۔ میرے امام فرمیندن، اے عمر ابن سعد، اگر تیری قیامت دی زندگی، میری قیامت دی زندگی، اڄ دے دن توں لے کے قیامت دے دن تئیں میں تقریر کریندا رہواں، قیامت تئیں ماں پتر نہیں ڄایا جیڑھا زبان چا ہلاوے میں حسین ہاں۔ حیدری۔ نعرہ تکبیر۔ نعرہ رسالت۔ نعرہ حیدری۔ اللہ بابے کوں جوانی ولا ݙے۔ دعا تاں چنڳی کرو اگر نصیب ہے۔ مولا صحت و سلامتی نال رکھے۔ نعرہ علی دا سوہݨا لوائے۔ میرے بادشاہ فرمیندن، 9 لکھ نوں خطاب فرمایا، مینوں سنڄاݨو میں کون؟ متاں بروز محشر آکھائے تعارف نہیں، لا علمی اچ مارے ہاسے، ڄاݨدے جو ناسے کون حسین ہئی۔ میرا تعارف سݨ لو، میں حسین ابن علی، میں حسین ابن محمد، میں حسین ابن سیدہ، میں مباہلے والی بتول دا پتر ہاں، جیکوں نانا مہر تے چا کے مدینے دیاں ڳلیاں دی سیر کرائی، میں او حسین ہاں۔ میرا 71 جوان دا قتل ہو رہی، میں زمانے دا امام ہی ہاں۔ ساری فوج نال ڳل کر کے فرمیندن، سعد دا پتر، چھوڑ ݙے یزید کوں تے آ حسین دو۔ تینوں دعوت حق پیا ݙینداں، توں میݙو آ، میں زخمی ہاں۔ مینوں زخمی نہ سمجھ، جتھاں کھڑاں جاگیر جنت دا پروانہ اتھائیں ݙے چھوڑاں۔ کیسا کریں؟ اس آکھے بیعت، امام فرمیندے لعنت۔ فوج دو اشارہ کر کے آہدے کلہا حملہ کر ݙیو۔ بادشاہ فرمیندے حملہ تاں دور دی ڳل ہے، تیرے کول اتنی بڑی فوج، میں تنہا۔ اگر مینوں کمزور پیا سمجھدیں تاں میں کمزور نہ، صابر ہاں۔ میں امامت والا حکم ݙیواں، تیرے 6 لکھ چوں ہک فوجی قدم چا کے زمین تے رکھے چا، بیعت لکھساں۔ بادشاہ فرمیندن، میرے صبر نوں کمزوری پیا سمجھدیں تاں میں ہݨ ݙسیساں جو میں حسین کون ہاں۔ اس آکھے کیویں؟ بادشاہ فرمیندن، میں جنگ کریساں۔ اس آکھے لڑن جوڳے ہو؟ شبیر فرمیندن، او جنگ کریساں، میݙا اے جنگ نسلاں یاد رکھسن۔ اس آکھے کیویں؟ میرے بادشاہ فرمیندن، تیرے کول فوج دی کمی نہیں، ہک ہک سپاہی بھیج تاں میں کھڑ کے لڑساں۔ تیری ساری فوج بیک وقت حملہ کرے تاں میں کھڑ کے لڑساں۔ اگر میری مرضی تے آکھیں تاں اے نخیلہ تئیں ہئی میݙا لیکا، اے لیکے تے بݨا فوجاں دیاں صفاں، توں کر ایک دو تین، میں کرینداں نعرہ تکبیر بلند، 12ویں میل تک ہک فوجی لیکا کراس چا کرے، بیعت اڄ لکھساں۔ اس آکھے ٹھیک ہے۔ میرے امام نے نخیلہ تے لیکا قائم کیتا، ترے نشان نصب کیتے، میمنہ تے میسرہ تے قلب لشکر اچ۔ انوں بݨدیاں پئین صفاں۔ او بھی دلچسپ جملہ آ ڳیا۔ انوں میرے امام نے ذوالفقار کوں بے نیام کیتا تے اے سامݨے لے آئے۔ فرمیندن، ذوالفقار! ٻولیے، جی سردار۔ متاں میں پڑھ کے ٹر ونڄاں تے بعد وچ کوئی آکھے کیجھا ذاکر ہے، لوہے توں کھڑا ٻلویندا ہئی۔ امام حسین گواہ ہے، امام ہوندا ہی اوہ ہے جیڑھا لوہے توں ہی ٻلوائے۔ تلوار! جی سردار۔ میرے بادشاہ فرمیندن، میں لڑاں تاں میرا ساتھ ݙیسیں؟ تلوار آہدی ہے، مولا میں آئی ہم احد اچ، بھیڄا ہا چلی، چلایا تہاݙے بابے علی۔ سن 40 ہجری چ علی چھوڑی دنیا، ہݨ ہے 61، سال گزر ڳئے 21، میں ہاں اپݨے مقام تے بند۔ 21 سالاں بعد اڄ ہے پہلا جہاد، اڄ ہے پہلا میدان۔ چلدی پہلے امام دے ہتھے رہی، ہووݨا اڄ ہی امام دے ہتھے۔ امام ابن امام نال وعدہ پئی کردی ہاں، میرے قبضے تے ہتھ رکھ کے فوجاں دو اشارہ کرو، جیڑھا 12ویں میل تے نشان لا کے آئے ہو، صفاں بݨ ڳئین، تہاݙا آخری دشمن پیا نظردے۔ اڄ ہر صف کوں میں اپݨی نوک تے نچایا، میں عرش توں کیوں آئی ہاں؟ حیدری۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی، جوانیاں مارو۔ مہربانی بھائی، مہربانی بھائی۔ میرے امام فرمیندن، او توں تاں بابے دے زمانے 70 گز ناویں بݨدی۔ مہربانی بھائی۔ تلوار آہدی، ڄاݨدے ہو 70 گز، اے میݙی لمبائی دی آخری حد نہیں۔ او ہئی تہاݙے بابے علی دے گھوڑے دی رفتار دی نسبت نال۔ تلوار آہدی ہے، میری مرضی ہے، میں جتنی ودھ جاواں، جتنی گھٹ جاواں، مینوں بندیاں نہیں بݨایا، اللہ بݨائے۔ جیڑھا اڄ والا جنگ ہووݨا ہے، علی دی مرضی نہیں، علی دا گھوڑا نہیں۔ جنگ ہووݨی ہے تہاݙی مرضی، چلݨا ہے تہاݙے گھوڑے نال۔ 2 منٹ ݙیو، تہاݙے گھوڑے توں رفتار پچھ لواں، مینوں پتہ چل جائے 70 توں ودھݨا یا گھٹݨا ہے۔ بادشاہ فرمیندے، پچھ لے۔ تلوار آہدی، گھوڑا رفتار ݙسا۔ علی دے زمانے بݨدی ہم 70 گز۔ علی دا زمانہ نہیں، حسین دا زمانہ ہے۔ علی دا گھوڑا نہیں، چلݨا ہے تیرے نال۔ رفتار کتنی ہے؟ 70 توں ودھݨا ہے یا گھٹݨا ہے؟ گھوڑا آہدے، ودھݨا یا گھٹݨا، اے کم ہے تیرا۔ رفتار میں ݙسینداں، پھر جاؤں مثل حکم خدا کائنات میں۔ زمین دو ݙیکھ کے آہدے، پر کیا کروں کہ باگ ہے صابر کے ہاتھ میں۔ آہدے، میݙے واڳاں صابر دے ہتھ اچ ہن، امام میݙے واڳاں چھوڑ ݙیون، خیبر، خندق، احد، بدر، حنین، انہاں سارے جنگاں دے نقشے نہ بھلاواں، تطہیر دی چادر تے جو کیوں کھاندا رہیا۔ اللہ اکبر۔ جوانی ماݨے میرا ویرو، جوانی ماݨے میرا ویرو۔ بسم اللہ کرو۔ قبلہ ہݨ میرے بادشاہ ݙٹھے مرتجی۔ حیدری۔ جوانی ماݨو بھائی۔ ہݨ میرے بادشاہ ݙٹھے مرتجی۔ تجویز ݙیو، رہوار، ݙسا میرا ساتھ ݙیسیں؟ امام دے قدماں اچ گھوڑے سر چا رکھے۔ بھئی شبیہاں ایویں نہیں بݨدیاں، میں آہدا نا وفا ہووے تاں شبیہ بݨدی ہے حیوان۔ کوئی وفا ہے نا؟ ایویں قدماں تے سر رکھ کے گھوڑا آہدے، مولا، تہاݙے بابے علی دے گھوڑے دی ڳل سݨدے ہیں، مدینے چوں خیبر بڑا جلدی آیا۔ امام، او انصاف کرائے، اس فاصلہ طے کرݨا ہے۔ اس لڑݨا نہیں، پیاسا نہیں، میں لڑݨا ہی ہے، فاصلہ ہی طے کرݨے تے لڑݨا ہی ہے۔ تہاݙے بابے علی گھوڑے سمیت داد نہ ݙتی تاں مرتجز میݙا نام ہی نہیں۔ چاکسو نیاز حسین بھائی، بادشاہ فرمیندن، لڑݨا تاں میں ہے، کیا توں ہی لڑݨ تے جڑ ڳئیں؟ امام دے قدماں اچ ݙوجھے وار سر رکھ کے آہدے، تہاݙی دستار امامت دی قسم، جݙاں نخیلہ تے پہنچ ونڄا ہے، تلوار دے مارے ہوئے ڳݨا ہے، میݙے سنبھاں دے لتاڑے ہوئے ڳݨا ہے۔ حیدری! مہربانی بھائی، مہربانی بھائی۔ گھوڑا آہدے، مولا، اے ہے تہاݙے بابے دی تلوار، میں ہاں تہاݙا رہوار۔ تساں بھی جیویں سݨے تہاکوں ٻاہر میں اونویں سݨاواں۔ تہاݙا سماعت دا معیار بلند ہے، میری محنت توں زیادہ دعا کیتی ہے۔ او ہے تہاݙے بابے دی تلوار، میں ہاں تہاݙا رہوار۔ تساں ݙیوݨے آرڈر، کم کرݨے تلوار تے میں رل کے۔ مولا، 2 منٹ ݙیو، تہاݙے بابے علی دی تلوار نال میں ݙو ڳلاں کراں۔ تھوڑی جہی میٹنگ the time ݙیو۔ اساں ہک ٻئے نال ڈپٹیاں ونڈوں۔ درجات بلند ہوون فردوسی پاکستان دے۔ انہاں اپݨی حسین قلم چائی، انہاں لکھے، رہوار آکھے تلوار کوں سݙ، میں چلدا ہاں توں چلدی آ، میں چرخ تے سم رکھ ٹردا، توں بݨ دلہن موت مچلدی آ۔ جوانی ماݨو بھائی، جوانی ماݨو، بسم اللہ جی۔ حیدری، بسم اللہ۔ گھوڑا آہدے دلہن دے منہ تے ہوندے گھنڈ۔ تلوار آہدی ہے، کرݨا کیا ہے؟ گھوڑا آہدے، نہیں وقت حجاب، اتار کے گھنڈ۔ ہر دشمن دے سنگ رلدی آ، بݨ کار قہار دی ندی تار، یمین یسار اچھلدی آ۔ آہدے بݨ بدلاں دے وچ رات گرج، ایں دل وچ بھا بݨ ٻلدی آ، جیں جا دا جو ماحول ݙیکھیں، اوہی رنگ دا روپ بدلدی آ۔ آہدے کر مچھلی ٻیرے ناریاں کوں، وچ تیل عذاب دے تلدی آ، دربان قضا تے قدر دا بݨ، ہر دشمن دا در ملدی آ۔ اڳلے شعر دی تشریح کرینداں۔ سیٹی چوں تشریح کرݨ دی ساکوں لوڑ نہیں، او اتنی دفعہ سݨی ٻیٹھن۔ جیڑھے کوئی اگر جنگ ساݙے کول پہلی دفعہ میݙے کول پئے سݨدے، اگر شعر آسی اوندی تشریح ہے۔ تلوار، اگر تلوار کوں سدھا کھڑاؤ، ایویں لڳدے کمر جھکی ہوئی ہے۔ اے انج سدھی نہیں، اے انج ہے۔ کمر جھکدی ہے تݙاں جݙاں ضعیفی ہووے، خون گھٹ ونڄے، مریض ہووے، خون دی کمی دی وجہ توں کمر جھکے، ڈاکٹر لیندن خون دیاں بوتلاں۔ گھوڑے ݙٹھی ہے تلوار دی کمر جھکی ہوئی، گھوڑا آہدے ݙتو خون دی کمی، کمر جھکا پی تازہ خون سنبھلدی آ۔ کیا بات ہے یار، کیا جوانی بات، بسم اللہ جی۔ حیدری! ݙتو خون دی کمی، کمر جھکا پی تازہ خون سنبھلدی آ۔ گل غنچے شاخ خبیثاں دے، چݨ تلیاں ہیٹھ مسلدی آ، نپ چھوٹے موٹے جھوٹے ݙوٹے، ملک الموت دو گھلدی آ۔ آہدے تھیوے ہنس کبک چکوی حیران، چل چال توں اوچے چلدی آ، ماتا دلیل حسین دے اڄ، بݨ گھٹی جام اجل دی آ، سکھ سکھ دے چنگا مل پئے نی، بݨ چکی ݙالا ݙلدی آ۔ آہدے بݨ اژدر عصا موسیٰ دا، فرعونی نانگ نڳلدی آ، کر صاف صفے ملعوناں دے، ہر صف دے ٻاہر نکلدی آ۔ خیال کرے جیڑھا نام حسین دا دم مارے، بس پھردے سردے تلدی آ۔ حیدری! کیا بات ہے بھائی، کیا بات ہے تہاݙے سݨݨ دی۔ بسم اللہ کرو۔ بسم اللہ، مہربانی ویرو، جوانی ماݨو۔ حیدری! تہاݙے پیار کوں ݙیکھ کے چار لائناں ہور ہی سݨینداں۔ بڑا لمبا چوڑا جنگ ہے سرکار، چار لائناں فقط۔ میرے بادشاہ فرمیندن، پسرے سعد، میں تیار ہاں، اگر تیری فوج تیار ہے، انہاں کوں اشارہ کر، جھنڈی ݙے، میں ݙساں جو میں کون ہاں۔ کربلا ہک لک و دک صحرا ہے، جیندے وچ کوئی ہک فٹ the پودا ہی نہیں۔ اگر شہر توں ٻاہر ونڄو نا، جیڑھی سڑک شام پئی ویندی، پیدل آئے، انہوں آئے سو بھائی روڈ، بارڈر توں گھن کے کربلا دے شہر تک، اوہے لکھ و لکھ صحرا ہے، میلاں تک دید ویندی ہے، 20-20 کلومیٹر تک۔ اے تاں 12 میل ہے نا جی، 18-20 کلومیٹر بݨسن، اتنے تک ہݨ وی نگاہ ویندی ہے، کوئی چیز کوئی نہیں۔ میرے بادشاہ فرمیندن، جھنڈی دا اشارہ کر، میں نعرہ تکبیر بلند کراں۔ فوج اے لیکا ہے، اڳلی صف لیکے تے قدم رکھ کے کھڑی ہے۔ جھنڈی دا اشارہ ملے تے لیکا کراس کرو۔ اس آکھے، ایک، دو، تین۔ زمانے دے بہادر فرمائے، اللہ اکبر۔ بزرگاں چائی قلم، انہاں لکھے، تسے ذوالجناح دی جݙاں زین دے وچ کمر بنھ کے تسیاں دا سلطان ٻیٹھا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ کیتا جمپ گھوڑے مقام نخیلہ تے رکھ دید بی بی the دلجان ٻیٹھا۔ چلی تیغ پیاسے دی جئیں ویلے یارو، جہنم دا در کھول دربان ٻیٹھا۔ خدایا بچا گھن جلال ہاشمی توں، آکھے خلد والاں دا نگران ٻیٹھا۔ میرے بادشاہ نے گھوڑے دیاں واڳاں چھوڑیاں۔ گھوڑا ڳئے نخیلہ تے، ݙٹھا ڳئے تاں سر کٹ کے لیکے دے پار ہن۔ دھڑ پچھوں۔ ایویں واپسی حملہ ہئی تے پسے سعد دے نالوں گزرن۔ شعر قصیدے دا چھوڑݨ تے دل نہیں کریندا مولا گواہ ہے۔ پڑھوں نیم قصیدہ۔ کیونکہ ݙو ترے راتیں دا جگراتا، لیکن میں تاں ہݨ تہاݙی محبت وچ کجھ دیر فضائل پڑھے، میں تاں ٹھیک ہو ڳیا۔ ہݨ اللہ کریسی، اے ہی ٹھیک ہو ویسن۔ چلم دی دیوار ہے نا، مسئلہ ہوندے آواز دا۔ لیکن میں بالکل ٹھیک ہو ڳیا، مولا گواہ ہے۔ تساں اتنا پیار نال سݨے، میری تھکاوٹ ختم ہو ڳئی۔ دل نہیں کردا بابا جی میں شعر قصیدے دا چھوڑاں۔ مصرع سعد آہدے، بیعت چا کرو، زندگی بچ ویسی، میری بڑی فوج ہے اڄاں۔ تساں کلھے ہو، کیا کر سڳدے ہو؟ حافظ محمد علی خان قصیدہ پڑھدے ہن۔ زمانے دے بادشاہ نے کیا کیتا؟ ایویں رکاباں تے زور ݙے کے نا، حسین زین تے اٹھی کھڑے۔ مصرع سعد آہدے، کیا کر سڳدے ہو؟ میرے بادشاہ کیا فرمائے؟ فرمیندن، جے چاہاں تاں ہک پل وچ، جے چاہاں تاں ہک پل وچ تقدیر بدل ݙیواں۔ بسم اللہ، جوانیاں ماݨو، جوانیاں ماݨو، جوانیاں ماݨو، بسم اللہ، جوانیاں ماݨو۔ اس آکھے، کلھے ہو، پیاسے ہو، کیا کر سڳدے ہو؟ بیعت کرو۔ میرے بادشاہ کیا فرمایا ہے؟ او جے چاہاں تاں ہک پل تقدیر بدل ݙیواں، جے چاہاں تاں ہک پل او تقدیر بدل ݙیواں، پردہ میں قدرت دی، پردہ قدرت دی تحریر بدل ݙیواں۔ بسم اللہ جی۔ مہربانی جی، مل کے حیدری۔ حیدری۔ زندگی اندر بچہ جوانی۔ ایسے شعر میں کیویں چھوڑاں؟ الحمدللہ میں پہلے ٹھیک ہو ڳیا، تہاݙی دعا نال اے وی ٹھیک ہو ڳیا۔ تھوڑی جہی مدد ساؤنڈ والے بھائی، ویسے ٹھیک ٹھیک پئے چلدے، تھوڑی مدد ہو ویسی تاں مریض ٹھیک ہو ویسی۔ اس آکھے میرے کول اتنی فوج، اتنے گھوڑے، اتنے شتر، اتنے تیر کمان، اتنے نیزے، تساں کلھے ہو، بیعت چا کرو۔ میرے بادشاہ نے ایندے پاسے ݙیکھ کے کیا فرمایا ہے؟ اسداں کوں اسد جوڑا، شتراں کوں کراں ہاتھی۔ ہوئے ہوئے ہوئے، جنہاں کوں میں نہیں سمجھا سڳیا، ترجمہ کراں۔ کمینہ، اگر میں حکم ݙیواں، تیرے گھوڑے شیر بݨ کے تیری فوج نوں کھا ونڄن، میں حسین اے ہی بھلدا۔ اے اٹھ ہاتھی بݨ کے تیری فوج کوں لتاڑ کے مکا چھوڑن، میں اے ہی بھلدا۔ میرے بادشاہ کیا فرمایا ہے؟ اسداں ہاتھی، باندر وی بݨا سڳدے، او تیری فوج دے۔ شکل دے وچ، او نانگاں دی شکل دے وچ میں کل تیر بدل ݙیواں۔ مہربانی بھائی۔ نوکر بابا جی، لکھ دفعہ حیدری۔ میرے چاچے بابے صفحہ ادریس حکم ݙیندن، پھر سݨاواں۔ اشفاق و ارشد جو ہاتھی بادل وی بݨا سڳدے۔ او تیݙی فوج دے کل ساتھی نانگاں دی شکل دے، او نانگاں دی شکل دے وچ کل تیر بدل ݙیواں۔ ٻہوں لمبا ہو ڳیا، تہاݙی محبت اچ، تہاݙے پیار اچ لڑدے ودے آئے۔ سر دا بھر کے آہدن، اڄ عباس ہوندا۔ ماشاءاللہ بچڑے جی۔ آہدے جیویں لڑدا وداں، کوئی میݙا جنگ ݙیکھݨ آلا ہووے ہا۔ انتہائی محترم شخصیت، میرے چھوٹے بھائی زوار بابا ابرار حسین شاہ صاحب۔ اڄ میݙا عباس ہوندا۔ علامہ غلام حیدر کلو مرحوم، ہر کہیں سݨیا ہوئے، او جملہ فرمیندے ہن، جتنا جنگ لڑے وݙی بھیݨ دا حکم ہئی۔ بی بی کݙاں حکم ݙتا؟ جیں ویلے بھیݨ دا آخری سلام کر کے ٹرن نا، تے قنات دے دروازے تے تاں ساریاں بھیݨیں نال آئی۔ دروازے تے رک ڳئے، جتھاں پردے دی حد ہئی۔ آہدین، شبیر! جی عالیہ! اوکھے تاں تھیسو جو زخمی ݙاڈھے ہو۔ تے میں سمجھی کھڑی آں، میں شام تاں ونڄݨا ہے۔ تے میں سفر کرݨے فوجاں اچ۔ ہک ایہو جیہاں حملہ ݙکھائے، علامہ کلو صاحب مرحوم پڑھدے ہن، ایسا حملہ ݙکھاؤ، شامی کتے آکھن کہیں بہادر دی بھیݨ آندی پئی ہے۔ اتھائیں ٹھڈا ساہ بھر کے، سر دا بھر کے آہدن، لڑدا ہاں، آکھاں او ویلے نے جݙاں میکوں عباس مکا ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ او فرمیندن، بسم اللہ کراں میرے ویرو، او فرمیندن، فوج تے حملہ جو کرے نا، تے فوجی بھڄے نا۔ شبیر فرماوے نا، بھڄو نہیں، کھڑ کے لڑو، میݙا ویڑھا نہیں وے لٹا۔ کھڑ کے لڑو، میݙا عباس مارا وے۔ کھڑ کے لڑو، میݙا اکبر مارا وے۔ کھڑ کے لڑو، میݙے قاسم دی لاش تے گھوڑے بھڄائے وے۔ بسم اللہ کراں، جوانی مارے میرا ویر ہݨ۔ لڑدے ودے آئن تے سر دا بھر کے آہدن، اڄ عباس ہوندا۔ وین شروع بھئی، 2 منٹاں دے بعد۔ جیویں بزرگ پڑھدے آئن، تریجھا چوتھا حملہ ہئی۔ فوجاں توں ٻاہر ایویں گھوڑے دی واڳ ولائی نے۔ تے گھوڑے پچھے، مولا، کیا عرش تے ویندے ہو؟ شبیر فرمیندن، میݙے او موسم گزر ڳئے۔ گھوڑا آہدے، آکھو تاں وطن تے لے ونڄاں۔ شبیر فرمیندن، جے ونڄݨا ہوندا تاں میں ادھ راہ تے لے ٹراں کیوں ہا؟ گھوڑا آہدے، مولا تے ویندے کینو؟ میرے بادشاہ فرمیندن، میں توڑے زخمی ہاں، میں وت وی امام ہاں۔ میݙی ہک اکھ بھیݨ دے پردے دیاں قناتاں تے ہے، ݙوجھی اکھ نگاہ امامت نال کائنات کوں پئی ݙیہدی ہے۔ میں نگاہ امامت نال ݙٹھے، یمن دے ملک اچ دریا ہے، جیندی کندھی تے میری کنیز کپڑے صاف کر رہی ہے۔ اوندی 7 سالاں دی ٻچی 6 مہیناں دا بھرا چائی کھڑی ہے۔ ٻچی جو تے بھیݨ دے ہتھوں چھٹے نا بھرا تے دریا اچ لڑھے۔ تے آہدی، اماں اجڑ ڳئی ہاں، میݙا بھرا تاں مر ویسی۔ اوکوں ماں آہدی ہے، نہ گھبرا، جے اے مر ڳیا، حسین وسدا پئے۔ میں وسدے حسین کوں سݙیساں، تیکوں مویا بھرا جیندا ملیساں۔ بادشاہ فرمیندن، گھوڑا اس مدینے دا منہ کیتے، اوکوں تاں پتہ نہیں نا حسین کتھ پیا لٹیندا ہے۔ مدینے دا منہ کر کے ایہو کجھ آکھے، شالا علی اکبر جیوی، میکوں مویا پتر جیندا ملا۔ بادشاہ فرمیندن، میݙے ٻچڑے دا اتنا سوہݨا ناں چائے، میں اپݨیاں روندیاں کھڑائی وینداں۔ پہلے انہاں کوں ملیساں، وت بھیݨیں دے سامݨے سجدہ ݙیساں۔ تے زمانے کوں ݙسیساں میں بتول دا پتر ہاں۔ شالا جوانیاں ماݨو، شالا جوانیاں ماݨو۔ گھوڑا غائب فوجاں اچ۔ ایویں خیمہ دی قنات ہے نا، قنات دے ٻاہروں کھڑی ہے جناب فضہ۔ اندر عالیہ سئیݨ ساریاں بیبیاں کوں گھن کے۔ ادب و حیا نال ناں چاواں تاں گناہ نہیں۔ میں بار بار منبر تے کھڑ کے ایݙے وݙے مجمع اچ انہاں دا ناں چاواں جنہاں دا عباس نوکر سݙویندا ہا۔ تہاکوں ہر ڳل دی سمجھ آندی ہے۔ عالیہ کون ہئی؟ عالیہ او ہے جیں حسین دی نسل بچائی ہے۔ ساریاں بیبیاں کوں نال گھن کے کھڑی۔ دائی جناب فضہ ݙسیندی کھڑی، عالیہ بھرا نظر نہیں آندا۔ آہدی میں صدقے ہوواں، 9 لکھ ودے مریندے ہیں۔ بی بی آہدی، اماں ݙیکھ میݙا دل نہیں منیندا، حالے لتھا نہیں۔ او جھنگ دے عزادارو، اتھاں اے منظر ہے، انہوں ٻچی کھڑی ݙیہدی ہے مدینے دے راہ دو۔ ٻچی ݙٹھے تاں اچانک گرد اٹھی۔ دھوڑ پھٹی ہے، گھوڑا ظاہر تھئے۔ گھوڑا دوڑدا ہے، گھوڑا قریب ہے، ٻچی ماں دا مونڈھا ہلا کے آہدی، اماں، اے کون ہے؟ سوار ہی زخمی ہے، گھوڑا ہی زخمی ہے۔ اے مئی انہی ٹری ہے جنہوں زخمی آندا پیا۔ سامݨے ڳئی ہے، اے انج ہتھ ٻنھ کے کھڑ ڳئی ہے۔ دنیا دے ظلم دا نشانہ۔ کون ہو؟ مارݨ والے ہن، چھڑاوݨ والا کوئی نہیں۔ ایں مئی آکھے، تساں کون ہو؟ شبیر فرمیندن، بی بی، تساں سݙا کیں کوں ہا؟ آہدی ہے، میں تاں سݙے علی اکبر دے بابے کوں۔ غریب آہدے، اوہو پترا مویا میں ہاں۔ آہدی ہے، میں تاں عباس دے بھرا کوں سݙے۔ غریب آہدے، بھرا مرا کے آیا کھڑاں۔ ݙس کیوں سݙے؟ آہدی، مولا علی اکبر دا صدقہ منگدی ہاں۔ میکوں خالی نہ ولاویں، میݙا پتر دریا اچ مر کے او لاش پئی تردی ہے۔ علی اکبر دا صدقہ میکوں جیندا ملاؤ۔ جھنگ دے عزادارو، میں آہدا انہاں صدقہ علی اکبر دا منگن تے حسین ݙیون نہیں۔ آہدن، بی بی نہ گھبرا، اپݨے مرائی کھڑاں، تیݙا جیوینداں۔ خضر نبی نوں حکم ݙتا یا خود امامت والا حکم ݙتا یا خود اشارہ وی کیتا، ایویں ویندا پیا، ٻچہ تردا پیا نا۔ ٻچہ ایویں مݨ دو ول پئے۔ ایویں دریا دی مݨ نال آ لڳے، ماء جو ہئی دوڑی ہے۔ ماء چا کے چمدی ہئی، حسین روندا ہا۔ ماء چمدی ہئی، غریب آہدا ہئی، ہائے او میݙا مس لہندا۔ ماء چمدی ہئی، غریب آہدا ہئی، ہائے او میݙا ضعیفی دا سہارا۔ ماء چمدی ہئی، غریب آہدا ہئی، ہائے او میݙا نانے دیاں شکلاں والا۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ اے آہدی، مولا میݙے پیار تے پئے روندے ہو، تاں میں ایہو جئے لکھ قربان کراں۔ میں پیار نہ کریساں، نہ رووو۔ شبیر فرمیندن، بی بی تیݙے پیار تے نہ پیا روندا، کوئی ٻئی لٹی ہوئی یاد آ ڳئی ہے، جیندی جھولی دی رونق میں ہݨ دفنائی آنا۔ پتر سنبھال، میݙیاں بھیݨیں تھک پوسن۔ اچانک فوجاں دی آدھی آواز آئی ہے، اللہ اکبر۔ دائی خیمے ڳئی ہے، ہکل ماری ہے، بی بی، بھرا لڑدا ودائی۔ بی بی آہدی، اماں ونڄ ݙیکھ، ݙیکھاں اکبر مرا کے کیویں ودا لڑدے۔ ہر حملے دے بعد فضہ ݙسیا، بھرا لڑدا ودائی۔ ستویں حملے دے بعد منہ دا ماتم کریندی آئی ہے۔ عالیہ پچھے، اماں کیا بݨ ڳئی ہئی؟ ماتم کر کے آہدی ہے، ودا اوکھا سینے توں لاہندا مسافر کربل دا، ودا اوکھا سینے توں لاہندا مسافر کربل دا، ودا تلیاں ٹیک کے ٻہندا مسافر۔ بھائی، اے تاں کربلا نہیں بݨ ڳئی یار۔ دعا کرینداں تساں جتنے مرد، ماواں، بھیݨاں، دھیاں جتنی آئے ہو، میں دعا کرینداں اللہ تہانوں اتنا رزق ݙیوے، اسے سال ونڄو کربلا، ونڄ ݙیکھو او جا جتھاں بھیݨ کھڑی ہئی۔ اللہ گواہ ہے، کوئی فاصلہ نہیں، 70 قدم آ۔ کتنا حوصلہ ہئی بھیݨ دا۔ پچھدی کھڑی ہے، میݙے بھرا دا کیا حال ہے؟ فضہ آہدی ہے، ودا اوکھا سینے توں لاہندا مسافر کربل دا، ودا تلیاں ٹیک کے ٻہندا مسافر کربل دا، ودا تلیاں ٹیک کے ٻہندا مسافر۔ جی میݙا ویر۔ جوانی ماݨے، جوانی ماݨے، ذہن گوݙے گوݙی لئی۔ صرف تہاݙا دل دا ݙکھ ہے، پڑھدے ہیں۔ گوݙی لئی پئے وے، میکوں یاد کرائے، یا منت لوے، تساں صبر کر، ہے جݙاں کھسدا ݙکھائے نا بحریہ۔ ارے بھائی، یا حسین، یا حسین، او میری شام والی سیݨ، آ ماتمیاں دیاں مکاݨاں جل، بسم اللہ۔ جوانی ماݨو، تساں جیوو، تہاݙے ٻچے جیون۔ جی بابا جی، میں نوکر ہاں، تساں ٻہہ کے حکم ݙیو، تاں ہی میں تہاݙا پتر ہاں۔ سیدہ دے گھوڑا میݙیاں بھیݨیں کوں آکھے، بھرا پیا آہدا نے جݙاں پاݨی پیوائے، میکوں یاد کرائے، جݙاں پاݨی پیوائے، میکوں یاد کرائے، یا منت لوے، تساں صبر کر، ہے جݙاں کھسدا ݙکھائے نا بحریہ وے، تہاݙا قدم نہ ٻاہر سہندا موسیٰ۔ ارے بھائی، ارے بھائی۔ شالا جوانی ماݨو، شالا جوانی۔ جی میرا ویرݨ، جی میرا ویرݨ، جݙاں پاݨی پیوائے، میکوں یاد کرائے، جݙاں پاݨی پیوائے، میکوں یاد کرائے، یا منت لوے، تساں صبر کر، ہے جݙاں کھسدا ݙکھائے نا بحریہ وے، تہاݙا قدم نہ ٻاہر سہندا۔ ارے بھائی، ارے بھائی، جی میرا ویر، جوانی ماݨے، میں تیݙا نوکر ہاں، جݙاں پاݨی پیوائے، میکوں یاد کرائے، جݙاں پاݨی پیوائے، میکوں یاد کرائے، یا منت لوے، تساں صبر کر، ہے جݙاں کھسدا ݙکھائے نا بحریہ وے، تہاݙا قدم نہ ٻاہر سہندا موسیٰ۔ او جوانو، اینوں گھوڑا خیمہ دو ٹرے۔ نیاز حسین بھائی ساؤنڈ والے، نیاز حسین ہک منٹ ساتھ ݙیویں۔ اینوں خیمہ دو ٹرے، انوں مظلوم پہلی دفعہ آکھے، میں غریب ہاں۔ تساں سݨ کے ہائے کر چھوڑیے۔ غریب اس لے جیندی نعلین عباس جڑیندا ہا۔ کنہاؤں تیر ہے، کنہاؤں پتھر، کنہاؤں نیزہ۔ بھراواں دے بھرا ٻیٹھے، دعا ہے شالا کہیں دے بھراواں دے جوڑ نہ ٹٹن۔ اوکھے ویلے بھرا یاد آندے نا بھائی۔ ہک کمینے جوانی ہوئی، ترائے پھلا تیر مارے۔ تیر دا لڳݨا ہئی، حسین کیڑھے بھرا کوں سݙے؟ میرے استاد ہوݨی پڑھدے ہوندے ہن، ہر پاسے مددگاراں دو نظراں کریندا، غازی دے ناویں سید ہکلاں مریندا، غازی دے ناویں سید۔ ارے بھائی، ارے بھائی۔ او جوانی اونے دروازے تے بھیݨ کھڑی ہئی، رو کے کھڑی آہدی ہے، کہیں کوں نہ سݙ، آکھ تاں برقع پا کے تیݙے کول آیاں، ݙاڈھی گرم زمین ہے، چادر وچھایاں، زخماں تے جوڑ جوڑ کے مرہم وی لا۔ حوصلہ بھائی۔ چھوڑ ونڄاں منبر، جا آکھو بھیݨ پڑھائیں۔ پڑھا بھیݨ، سارے حکم ݙیندے ہو۔ مینوں حسین دے ناں تے تساں ماواں بھیݨاں دیاں معاف کریسن۔ دعا منگو شالا کوئی دھی پیو کوہیندا نہ ݙیکھے۔ دھی ٻیٹھی ہئی بابے دے زانو تے۔ شالا ٻچڑے مرن شمر کتے دے۔ جݙاں آیا میݙے امام آہدے ٻیٹھے، جیویں لہاوݨی لہاوݨ ݙیویں۔ جتھاں جاہ ملی سم پوویں، پھپھیاں کوں پریشان نہ کریں۔ شمر کتا آہدے، ٻچی کون ہے؟ غریب آہدے، دھی ہے۔ اے آہدے، ٹریندیں یا خنجر چلاواں؟ سید آہدے، ول ونڄ خیمے، وݙا ظالم ہئی۔ بابے دا حکم من کے ٹر پئی ہے، ٹردی خیمہ دو، ݙیہدی بابے دو ہئی۔ جیڑھی ڳالھ دی معافی منگی ہے، دھی ݙیہدی ویندی ہے، کمینے شبیر دے سر تے ہتھ رکھا ہے۔ میں ہتھ رکھا پڑ ڳیاں، کمینے خنجر چائے، دھی ݙیہدی رہی ہے۔ ایں پہلی ضرب ماری ہے، ایویں آئی ہے جیویں دسا پاݨی توں آندے۔ ایں کتے خنجر رکھے، معصومہ دو ٹرے، نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، میݙے قریب نہ آویں، بتول زادی ہاں، ہائے ہائے تماچے ماریں نہ میکوں، رسول زادی ہاں۔ یا حسین! جی بھائی، جی بھائی، جی میرے ویرا، تیری سین دا ویلے، میݙے قریب نہ تیݙی وی دھی۔